السلام عليكم ورحمة الله. شو مشتورة الله مدام شما سلامت بکن، شما دل مرادم پورا بکن، جنت الفردوس شما نصیبه بکن و تکلیفی و سکی و سوری مگن داته بکش آمین. هنچو که شما زانه هنی ما محرم ماهی، محرم ماه لحتی چیزا هستن، لحتی مسائل من لطان یہ ذکر بکنم. اولی مسئلہ ہمیشہ محرم ماہ روچگی. نبی صلی اللہ علیہ وسلم حدیثات کا گشتہ رمضان دن چه رند افضل ترین روچگی محرم ماهی. ز ای ماه ثوابی روچگی ای ماه درستان چه ثواب ترین گیشتر که مردم ای ماه همین چه روچگ بیت کن روچگ بی ای مبارک ماه. افضل تر ہمیشہ مردم نهمی روچا و دهمی روچا ای ماه روچگ بی یا کہ دهمی روچا و یازدمی روچا روچک بی اگر صحیح روچا نوہا و دہا و یازدہ صحیح روچا روچک بی تو بزن پورے ماہ روچک بیتگے چیہ یک روچی روچگی تو بزن دہ روچا روچک بیتگے. اگر صحیح روچا روچک بی مزنی ثوابی مزنی اجر. اگر مردم گوشی انما انچو روچک داشت نکنه من بس دہمی روچا روچک با جائزی، بس دہمی روچا روچک بھی مردم جائز ہے. یہ واسطہ ہمیں یکیں روچا روچک بھی بلے وطارہ محروم مکان یکیں روچا روچک مردم بھی اے فضل اے اجر ثواب و مز مردمہ برسمتے. اگر مردم باز روچک بیت نکا ای ماہا گڑا دہمی روچے روچگے یلو مکان ای ماہ محرم 10 تاریخ کا یعنی عاشورہ ہم کے عاشورہ وشنتے چیا ہمیں واسطہ کہ نبی صلی اللہ علیہ وسلم وحد کے ہجرت کنتے مکہ چی کے مدینہ گندی یہود روچک بائی دہمی روچا نبی صلی اللہ علیہ وسلم جوست کنتے شمچیا روچگے یہودی گوشان کہ ہمیں روچا اللہ سبحانہ وتعالی موسیٰ گوتی قوم نجات داتا او فرعون گوتی قوم ہلاک کتا. گوڑا نبی صلی اللہ علیہ وسلم دہمی روچا محرم روچگ بھی وقت گوزا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشی اللہ اگر من دیم سالہ زندگ بکا من نہمی روچا و دہمی روچا روچک با محرم چیا تاکہ یہودیان خلاف بکانا یہودی بس دہمی روچا روچک با. گوڑا رسول اللہ وفات کنتے علیہ السلام دیم سالہ زندگ نبی. ادھا دیگه ایک مسئلہ ہستے محرم ماہا بیتے ہمشی کے شیعہ ای ماہتوں کا بعض بدعت کننتے و تارا جنا روڈان سر دکائنتے و تارا زمزیلنگو جنا یا کہ زہمانگو جنا یا کہ وتی سنیا ایڈولا جننتے. اشانی چارک جائز یا گئنا اشانی چارک جائز نہیں روا گو اشانی چارک جائز نہیں چیئے ای یک بدتی ای یک حرامی کاری کنگایا تاو روے اشان چارے تو بھی اشانی گما بزن ای گناہا و ای بدتا مشارکہ کتا بہر زورتا ترا بھی گناہ پانک بھی. و ہمیں ورگاں کے ایڈ کننتے ہوتی معتمانی توکا وتی ہمیں اے روچانی توکا جائز نہیں اشانی ورگانی زیرگ و اشانی ورگانی ورگ ای جائز نہیں حرامی.